کہ ہر یک، یک جانے، یک مردمے کشی، یک مؤمنے کشی، ایشی سزا چی ایں؟ اللہ رب العزت فرمائیتے، ومن يقتل مؤمنا متعمدا، ہر یک یکی زور کشی، فجزاؤه، اش بکنے عزیزاں، ای سزا ایں جہنم، خالدا فيها، جہنم توکا خالد ایں۔ وغضب الله عليه، اولی جہنم ایں، دومی وغضب الله عليه، اللہ رب العزت ای سرا سخت ناراض بیتے، سک زہر بی ای سرا۔ ولعنه، اللہ رب العزت لعنت دنتے، اللہ لعنت توکا بی، جنتا چی محروم بی، جنتا چی دیر بی۔ ای یک مؤمن یکی زور بکشی، ہاں۔ وأعد له عذابا عظيما، ای واسطہ عظیم عذاب اللہ رب العزت جوڑ کتا۔ ای یک ساہے کشی، یک مؤمنے۔ گڑا باز مردماں، اللہ سجے مسلماناں ہدایت بداں، ہچ مسلمانے ساہے عزت نے ای کرا۔ آ کجا رویں آیتاں چے، کجا رویں حدیثاں چے؟ ہاں، چونکہ بلوچ گوشاں اللہ ملک دعا، سجیں جہان اللہ گیں، ہمیں حقیں گپیں۔ سجیں مخلوقات اللہ رب العزت ئیگاں۔ اے گڑا کجا رواں قیامت روچا؟